خليفه هارون رشيد جي دور ۾ بغداد ۾ هڪ درويش حضرت بهلول دانا هيو. ان جو ڪو گهر نه هيو. پير اگهاڙا ڪري گهٽين ۾ پيو هلندو هيو. ماڻهو ان کي الله جو ديوانو چوندا هئا، ڇو ته هي اڪثر الله جي عشق ۾ گم رهندو هيو. ڪڏهن ڪڏهن عوام الناس جي طرف توجهه ڏئي حڪمت و دانائي جون ڳالهيون ڪندو هيو، جنهن مان خبر پوندي هئي ته ولي الله آهي. هڪ ڏينهن حضرت بهلول درياء جي ڪناري تي ريتي کي گڏ ڪري ڍير ٺاهيندو وڃي ۽ ڊاهيندو وڃي. درياء جي سامهون محل هيو، اتان محل جي دريء مان ملڪه زبيده اهو عمل ڏسي رهي هئي. اها پنهنجون ساهيڙيون وٺي درياء جي ڪناري تي آئي ۽ بهلول وٽ بيهي چيو حضرت بهلول ڇا پيو ڪرين؟ حضرت بهلول بي نيازيء سان چيو جنت جا محل پيو ٺاهيان. ملڪه سوال ڪيو ته ڪيتري ۾ وڪڻندين؟ حضرت بهلول چيو ته ٽي درهم. ملڪه زبيده ان وقت پنهنجي ڪنيزن کي حڪم ڏنو ته بهلول کي ٽي درهم ڏنا وڃن. اهو واقعو ملڪه زبيده خليفي هارون رشيد کي ٻڌايو. خليفي ان واقعي کي مذاق ۾ ٽاري ڇڏيو. رات جو هارون رشيد خواب ۾ جنت جا نظارا، وڏا وڏا محل، باغ، آبشار ڏٺا. هڪ ڳاڙهي ياقوت جو ٺهيل محل ڏٺو، ان تي زبيده جو نالو لکيل هيو. هارون رشيد محل ۾ داخل ٿيڻ چاهيو ته هڪ دربان ان کي روڪيو. هن چيو هن تي منهنجي زال جو نالو لکيل آهي، ان ڪري اندر ٿو وڃان. دربان چيو جنهن جو نالو لکيل هوندو صرف اهو اندر ويندو، ٻيو نه. دربان ائين چئي هارون رشيد کي پٺيان هٽايو، ان تي ان جي اک کلي وئي. هارون رشيد کي بهلول جي زبيده لاء ڏنل دعا ياد آئي. ان کي سڄي رات افسوس ۾ ننڊ نه آئي. ٻئي ڏينهن ان حضرت بهلول کي ڳوليو. ان کي تلاش ڪري پڇيو، حضرت بهلول ڇا پيو ڪرين؟ بهلول چيو، جنت ۾ محل پيو ٺاهيان. هارون رشيد چيو، ڪيتري ۾ وڪڻندين؟ ته بهلول چيو، هڪ محل جي بدلي تنهنجي پوري سلطنت. هارون رشيد چيو، ڪلهه تو ٽي درهم ۾ محل وڪڻيو، اڄ ايتري قيمت؟ بهلول دانا چيو، خليفا! ڪلهه اڻ ڏٺي جو سودو هيو، اڄ تون محل ڏسي وائسي پوء پيو خريد ڪرين. خليفو اهو ٻڌي گوڏن ڀر بهلول دانا وٽ ويهي رهيو ۽ چيو، حضرت! ڀلي مون کان سڄي سلطنت وٺ، پر مون کي جنت ۾ محل ڏي. حضرت بهلول دانا خليفي جي عاجزي ڏٺي ته چيو، آئون سلطنت کي ڇا ڪندس؟ دنيا جي محبت گناهن جي پاڙ آهي. ان ڪري پنهنجي سلطنت پاڻ وٽ رک، آئون توکي به محل ٽن درهمن ۾ ڏيان ٿو.